بسم الله الرحمن الرحيم، الصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحابته أجمعين. أعزائي عزيزاتي المتابعين والمتابعات، المشاهدين والمشاهدات، التلاميذ والتلميذات أينما كنتم، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في حصة جديدة من حصص اللغة الفرنسية المتعلقة بالمستوى الخامس ابتدائي، مرجع mes apprentissages en français. موعدنا في هذه الحصة مع نموذج لفرض محروس الفترة الأولى، الدورة الأولى. إذا لدينا هنا évaluation numéro 1 بمعنى فرض محروس رقم 1 سنة 2021-2022. إذا هاد الفرض هذا كنت حطيته سابقا، حطيته في القناة، حطيت ليه الأسئلة ديالو، استعرضتو ريتما أنكم تنجزوه. إذا فهو فرض محروس évaluation numéro 1. lisez attentivement le texte avant de répondre aux questions. قالك هنايا خاصكم تقراو النص بتأني وقراءة متأنية قبل ما نجاوبوا على الأسئلة. إذا هذا طبيعي لأن قراءة النص وفهمه غيساعدكم على أنكم تستطيعوا تجاوبوا على الأسئلة المتعلقة به، وخاصة les questions de la compréhension، يعني أسئلة الفهم. كما كتلاحظوا معايا هنايا، إذا غادي نقراو هذا النص. هذا النص هذا بعنوان قاد المالح. قاد المالح est né le 19 avril 1971 à Casablanca dans une famille juive marocaine. Il affirme dès son plus jeune âge sa volonté de réussir une carrière artistique. Il quitte son pays natal, le Maroc, à l'âge de 17 ans afin de vivre d'autres expériences au Canada. Après avoir passé 4 ans à Montréal, Gad Elmaleh s'installe à Paris et suit une formation artistique au cours Florent pendant 2 ans et demi. Gad Elmaleh se lance en 1997 dans son premier spectacle Décalage. Après le succès rencontré par ces spectacles, Gad Elmaleh privilégie sa carrière cinématographique. L'humoriste Gad Elmaleh s'inspire régulièrement de sa vie privée pour ses spectacles. Il démontre également une grande facilité pour les rôles dramatiques. Gad Elmaleh est actuellement l'un des plus grands humoristes franco-marocains. إذا هنا قرينا النص قراءة متأنية. هذا النص كيتحدث لنا على الفنان المغربي، الكوميدي المغربي قاد المالح. إذا غادي ندوزو نمرو الأسئلة ديال لا compréhension de l'écrit. Compréhension de l'écrit 10 points. Première question: où et quand قاد المالح est-il né؟ فوقتاش متى وأين ازداد قاد المالح؟ دائما نستخرج الأسئلة ونستخرج الأجوبة من النص. إذا كسؤال الأول ماذا يمكن أن نقول؟ إذا غنجاوبو بالطريقة التالية. دونك هنايا on dit première question à compréhension de l'écrit. دونك قاد المالح on dit قاد المالح est né le 19 avril 1971 à Casablanca. إذا زاد سنة 1971، 19 أفريل 1971 بالدار البيضاء. Deuxième question, qu'est-ce qu'on a في la deuxième question? À quel âge قاد المالح a-t-il quitté le Maroc؟ إذا هنا قالوا لنا فاش من شحال كان عنده في السن ديالو مني غادر البلد الأصلي ديالو لو ماروك. Donc qu'est-ce qu'on dit في la réponse, la question B. Donc on dit قاد المالح a quitté، يعني غادر
a quitté le Maroc, à l'âge de 17 ans. À l'âge de 17 ans. ملي كانت عنده 17 سنة. À l'âge de 17 ans. Question C. Combien d'années قاد المالح a-t-il passé à Montréal؟ شحال العدد ديال السنوات اللي قاد المالح قضاهم في العاصمة ديال كندا مونريال. قاد المالح a passé قضى a passé 4 ans à Montréal. 4 ans à Montréal. Question D. قاد المالح joue-t-il seulement le rôle d'humoriste? Justifie ta réponse à partir du texte. قال لك واش قاد المالح هو فقط كيلعب الدور ديال الكوميديا، هو فقط humoriste بأنه كوميدي. Justifie ta réponse à partir du texte. إذا هنا غنعلو الجواب ديالنا انطلاقا من النص. دونك qu'est-ce qu'on a dans le texte؟ دائما قاد المالح، وندي قاد المالح joue كيلعب joue aussi كذلك des rôles أدوار des rôles cinématographiques أدوار سينمائية. والدليل على ذلك la justification إلا رجعنا للنص عندنا في هاد troisième paragraphe قاد المالح se lance en 1997 dans son premier spectacle Décalage. Après le succès rencontré par ces spectacles, قاد المالح privilégie sa carrière cinématographique. Donc نقولو قاد المالح privilégie sa carrière cinématographique. Sa carrière يعني المسيرة السينمائية. Sa carrière cinématographique هنايا هذه هي la justification. Donc la question E relève dans le texte le nom d'un spectacle présenté par قاد المالح. قال لك من النص غادي نستخرجوا واحد الحفل احياه قاد المالح، واحد السميه ديال شي حفل احياه قاد المالح. دونك كيسكون دي عندنا هنايا الا لاحظتوا معايا هنايا عندنا قاد المالح se lance en 1997 dans son premier spectacle Décalage. Donc هذا هو le nom ديال le spectacle. Donc qu'est-ce qu'on dit la question E قاد المالح a présenté قدم présenter son premier spectacle حفل son premier spectacle qui s'appelle Décalage. En 1997. On passe maintenant aux questions de la grammaire. Deuxièmement, grammaire 10 points. J'entoure le groupe nominal sujet et je souligne le groupe verbal dans les phrases suivantes. نديرو دائرة le groupe nominal sujet وغادي نديرو سطر تحت le groupe verbal. إذن شنو عندنا في la première phrase؟ أحمد بن يوسف est un grand peintre. أحمد بن يوسف هو قالك واحد الرسام كبير. Donc le groupe nominal sujet j'entoure. Le groupe nominal sujet هنا هو أحمد بن يوسف.
باش نعرفوا le groupe nominal sujet من le groupe verbal عندنا هنا est le verbe être ou l'auxiliaire être conjugué au présent de l'indicatif. Donc voilà le groupe nominal sujet, c'est le groupe nominal sujet, et voilà le groupe verbal. On met une ligne sous le groupe verbal. La question B, il travaille dans un atelier. Il travaille. Le verbe ici, c'est le verbe travailler conjugué au présent de l'indicatif. Ça veut dire le groupe nominal sujet si c'est il et le groupe verbal travaille dans un atelier. La question c'est, ou bien la phrase c'est, ce grand artiste réalise un beau tableau. Ce grand artiste réalise. On a le verbe réaliser conjugué au présent de l'indicatif. Ça veut dire le groupe nominal sujet c'est ce grand artiste et le groupe verbal c'est réalise un beau tableau. On passe maintenant à la question suivante. Je souligne les indicateurs de temps dans les phrases suivantes. أنا قال لك غادي نوضعوا واحد سطر تحت هذوك لي زانديكاتور دو طون، هذوك لي زانديكاتور اللي كيعنيو لينا الوقت او الزمن. Ce sont des indicateurs de temps. في هاد لي فراز هادو. La première phrase. Lundi dernier, j'ai présenté un exposé sur thé marocain du monde. Donc, regardez, عندي هنايا lundi dernier, donc c'est un indicateur du temps. La deuxième phrase, mes amis et moi faisons du sport chaque matin. Mes amis et moi faisons du sport chaque matin. Donc chaque matin, c'est un indicateur du temps. La question suivante, je complète les phrases avec des indicateurs de temps. أنا قال لك غادي نكمل هاد لي phrases des indicateurs de temps. Qu'est-ce qu'on peut dire? عندنا la première phrase, il fait froid au Maroc. إذا ممكن نقولوا مثلا إمتى كيكون البرد في المغرب؟ كيكون في الشتاء مثلا نقولوا en hiver. En hiver. في فصل الشتاء en hiver. Je me lave les mains يعني كنغسلو يدينا chaque matin ولا chaque matinée مثلا chaque matin. Chaque matin. On passe maintenant aux questions de la conjugaison. Je complète avec il, troisième personne du pluriel. Nous, c'est la première personne du pluriel. Vous, c'est la deuxième personne du pluriel. Tu, c'est la deuxième personne du singulier. Donc, qu'est-ce qu'on a? On a dans la phrase, dans la première phrase, on sortit de l'école. شوفوا معايا هنايا on. هاد on هذا هو c'est le verbe avoir ou bien l'auxiliaire avoir conjugué au présent à la troisième personne du pluriel. Ça veut dire, donc on va réécrire la phrase. Ça veut dire, ils ont sorti de l'école. La deuxième phrase, اش عندنا هنايا a terminé tes devoirs. donc هنا اش غنديرو tu هنايا a terminé tes devoirs. donc هنايا عندنا il وعندنا nous وعندنا vous وعندنا tu. ولكن هنايا لاحظوا معايا هنا راه خصها تكون عندها هنايا ان اس. علاش؟ لانه هذا l'auxiliaire avoir conjugué au présent à la deuxième personne du singulier. donc غنديرو هنايا tu as terminé والساليتي لي دوفوار ديالك تي دوفوار. علاش عندنا هنايا تي؟ دونك هنا راه غتكون tu as terminé tes devoirs. donc هادي c'est une question. troisième phrase, avait passé une bonne journée. عندنا هنايا avait, ça veut dire l'auxiliaire avoir à la deuxième personne du pluriel. donc غنديرو vous avez passé une bonne journée. Une bonne journée. Quatrième phrase, avant, ça veut dire
هذا c'est la première personne du pluriel. Donc غنديرو nous avons soutenu, le verbe se tenir au passé composé, le champion. Le champion. دونك هنايا عندنا لي فراز. هنايا درنا هنايا il ودرنا tu و vous و nous. اذا هادو هما اللي عندنا هنايا كما كتلاحظوا. عندنا il و nous vous و tu. Je mets le verbe mis entre parenthèses au passé composé. Donc هنايا غنديروا le verbe هنايا entre parenthèses au passé composé. عندنا هنا le verbe choisir, c'est un verbe du deuxième groupe. Donc le passé composé هنايا on va conjuguer le verbe choisir avec l'auxiliaire avoir. بمعنى le verbe choisir هنا غادي نصرفوه بالauxiliaire avoir. إذا qu'est-ce qu'on dit? Tu as as, tu as choisi. Tu as choisi. نكتب هنايا avec un stylo. Choisi. Et à la fin. Choisi un métier. On a le verbe هنا voyager. Vous voyagez en Belgique. Donc qu'est-ce qu'on dit? Vous avez. On a l'auxiliaire, on doit conjuguer le verbe voyager avec l'auxiliaire avoir. Vous avez voyagé. Voyager. On dit au accent. On passe maintenant à l'orthographe. Qu'est-ce qu'on a? Je mets l'accent qui convient là où il faut. Donc هنايا قالك خصنا نديرو les accents qui manquent dans certains mots. هنايا غنديرو عندنا mon père est parti en voyage. Mon père هنايا خصنا نديرو un accent هنا accent grave est parti en voyage. هذه هي l'accent qui manque في la première phrase. عندنا هنا l'éléphant d'Afrique doit être protégé. Donc l'éléphant خصنا نديرو un accent aigu هنايا وهنا accent grave. d'Afrique doit être نديرو un accent circonflexe sur E. protégé ندير هنا accent aigu وهنايا accent aigu. protégé. Je suis entièrement d'accord avec vous. Je suis entièrement. Donc هنايا غنديرو un accent grave. entièrement d'accord avec vous. On passe maintenant à la question suivante. Je complète avec les noms féminins suivants avec E accent O, E accent E. Donc هنايا غادي نديرو le féminin ديال هاد لي مو هنايا يا اما غنكتبو في الاخر ديالهم O accent ولا O accent E. دونك هنايا كنديرو هنا لا ماتيني. لا ماتيني هنا اشنو غادي تاخد؟ واش غتاخد O accent E ولا E accent؟ دونك لا ماتيني كنديروها ب E accent E. هنا la santé avec E accent. هنا la soirée avec E accent E. La soirée. La journée كذلك هنايا غنديروها O accent E. لا ديكتي. دونك هاد لا ديكتي هذا السؤال متعلق بالاستاذ. يعني كل استاذ وشنو غيعطي في لا ديكتي. غيملي عليكم بعض الجمل وانتوما كتكتبوهم بطبيعة الحال. On passe maintenant aux questions du lexique. La première question, je range les mots suivants dans l'ordre alphabétique. إذا هنا خصنا نرتبو هاد لي مو على حساب l'ordre ديال الألفابي. إذا غادي نكتب هادوك لي مو. شنو هما لي مو اللي عندي تمايا؟ عندي aviation وعندي automobile عندي armoire عندي هنا aliment وعندي adroit وعندي anxieux. إذا شوفوا معايا هنايا. دونك كلهم كيبداو بأ. هنا أ وهنا أ وهنا أ وهنا أ وهنا أ. كلهم عندهم أ. ندوزو لا دوزيام لتر. هنايا في. دونك شوفوا معايا نحط الألفابي هنايا. غندير أ بي سي دي أو اف جي اش اي جي كا ال ام ان او بي كيو R S T U V W X Y Z. وغادي نشوف الألفابي. إذا بالنسبة لأ كلهم عندهم أ.
بي ما كايناش، نشوفو لا دوزيام لتر، في هنا، هنا اي، هنا ار، هنا ال، هنا دي، وهنا ان، دونك ما كايناش بي. نشوفو السي ما كايناش، السي هنا ما كايناش لا دوزيام لتر، كذلك ما كايناش السي. نشوفو الدي، الدي هنايا كاينة افياسيون، اوتوموبيل، ارموار، هنايا راه ارموار، هادي او وهادي ار، اليمون، ادغوا. اذا هنايا الدي كاينة، اذا الدي كاينة. غادي نديرو هذا هو لو بروميي مو، غنديرو تحت منو رقم واحد، ومن بعد هاد نرتبوهم، عاد نكتبوهم. دونك دي كاينة. نشوفو او، في، هنا يو، ار، ال، تي، ان، دونك او ما كايناش. نشوفو اف، اف ما كايناش، هنايا ما كايناش اف، ال، دي، ان ما كاين، دونك اف ما كايناش. نشوفو الجي، كذلك الجي ما كايناش، ما كايناش فيهم الدوزيام لتر هنايا، الجي ما كايناش. شوفو اش، اش لا دوزيام لتر كذلك ما كايناش. نشوفو اي، اي كاينه هنا، في هنا، يو هنا، ار هنا، ال هنا، دي وهنا ان، دونك اي ما كايناش. جي دوزيام لتر ما كايناش كما كتلاحظوا، جي ما كايناش. نشوفو كا، افياسيون، اوتوموبيل، ارموار، اليمون، ادغوا، اونكسيو، كا ما كايناش. نشوفو ال، افياسيون، اوتوموبيل، ارموار، اليمون، اذا هذا دونك ال كاينه، دونك ال كاينه. اذا هذا هو لو دوزيام مو. دونك نشوفو ام، افياسيون، اوتوموبيل، ارموار، انكسيو، ام ما كايناش. ان عندنا افياسيون، اوتوموبيل، ارموار، انكسيو، كاينه ان، اذا ان كاينه، وبالتالي هذا غيكون هو لو تروازيام مو. نشوفو لو كاتريام دابا، عندنا او، افياسيون، اوتوموبيل، ارموار، اذا هادو بقاو بثلاثه، دونك او ما كايناش. نشوفو بي، افياسيون، اوتوموبيل، ارموار، دونك بي ما كايناش. كي كذلك ما كايناش. نشوفو ار، افياسيون، اوتوموبيل، ارموار، دونك هنايا كاينه ار، دونك ار كاينه ها هي، وبالتالي هذا هو لو كاتريام مو. ثم نشوفو اس، بقاو لينا جوج، افياسيون، اوتوموبيل، اس ما كايناش، تي ما كايناش. نشوفو او، افياسيون، اوتوموبيل، دونك هذاك فيه او، اذا او كاينه، وبالتالي او كاينه كما كتلاحظوا ها هي. اذا اش غنديرو، غنمشيو لو سانكيام مو، دونك هذا هو لو سانكيام، وهذا هو غيكون هو لو سيزيام، هو الاخر، فيه في، هي في كاينه ها هي من وراء اي. اذا غادي نرتبو هاد لي مو هنايا، غادي نكتبوهم هنايا، لاحظوا معايا. اذا لو بروميي مو هو ادغوا، ها هو ادغوا، كيتبعو اليمون، مغذي، اليمون فرنسيه، كيتبعو تروازيام مو هو اونكسيو، كيتبعو كاتريام مو هو ارموار، كيتبعو سانكيام مو هو اوتوموبيل، وكيتبعو افياسيون، افياسيون هو لو ديرني. اذا حنا رتبنا هاد لي مو هنا. دوزيام كيسيون، جو رونج لي ليتر سويفون دون لوردر الفابيتيك. دونك هنا نفس الشيء، عندنا هاد لي ليتر الفابيتيك هنايا، غنحاولوا نكتبوهم هنايا ونرتبوهم بالترتيب على حسب حتى هما لوردر الفابيتيك. لاحظوا معايا هنايا، شوفوا معايا. دونك غنبداو، شنو عندي ال، وعندي ام، وعندي بي، وعندي ان، وعندي كيو، و تي، و ار، و ا، في، عندي اي، عندي يو، وعندي او، وعندي اكس، وعندي كا، وعندي زد، وعندي دي. هنا
غادي نرتبوهم. اذا اول لتر كاين هو ا، دونك غنكتب ا، ها هو، ها هي ا، واللي اللي كتبته غادي نحيدو ندير عليه علامه باش ما نعاودش نكتبو مره اخرى. غنشوف واش كاينه بي، واش بي كاينه هنايا، دونك بي ما كايناش. ندوز للسي، شوفوا معايا واش سي كاينه، دونك سي ما كاينش، ا بي سي موراها دي، نشوفوا كاينه دي، ها هي، دونك ها هي دي كاينه هنايا، اذا هذه هي غندير هنا وندير دي هنايا، ها هي دي، ا بي سي دي او، نشوف واش كاينه او هنايا ما كايناش، نشوف واش كاينه اف، اف كذلك هنا ما كايناش، و اف جي، نشوف واش جي كاينه، جي جي جي، ا بي سي دو اف جي، اش ما كايناش، كاينه دو اف جي اش، اي كاينه اي، دونك غندير الحيد ندير هنايا اي، ها هي، موراها جي، واش كاينه جي ما كايناش، ا بي سي دو اف جي اش اي جي كا، كاينه كا، ها هي نحطها هنايا، كا بي سي اف جي كا، ال، ال كاينه، ها هي، دونك كا ال، حيد ال، ام، كا ال ام، كاينه ام من وراها، اذا غنحيدها، نشوف واش كاينه ان، كاينه ان، ها هي، نحيدها حتى هي ونكتبها، كا ال ام ان او، كاينه او، وكاينه بي، بي ها هي بي، اذا غنحيد او ونحيد بي، او بي، كاينه كيو، نحيد كيو، كاينه ار، بي كيو ار، نحيد ار، كاينه اس، نشوف واش كاينه اس، دونك اس ما كايناش، اس كاينه تي، دونك غنكتب تي هنايا، تي، حيد تي، يو كاينه اي، كاينه، وكاينه في، في هي يو في، دبليو ما كايناش، اكس كاينه اكس، ها هي نحيدها، إيكغيك ما كايناش، وكاينه زد، دونك زد هو الاخر، اذا نحيدو، اذا كتلاحظوا هنايا هذا هو الترتيب، هذا هو الترتيب الصحيح اللي كندير، وهي الطريقه الصحيحه اللي كندير، لا هنا ولا هنايا في الترتيب ديال ليمون. اذا غنكتبهم هنايا، دونك غندير هنايا ا دي، ا دي اي كا، دونك هنايا عندي ا دي اي كا، ال ام ان او، ال ام ان او، بي كيو ار تي، بي كيو ار تي، يو او، يو او، يو او، عفوا يو في، ماشي في او درناها، يو في، اكس زد، اكس زد، غنحسبو هنايا شحال عندنا من لتر هنايا، 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16. إذا هي هذيك. Troisième question, j'écris la signification de chaque abréviation. Donc هنايا كيتعلق الأمر هنا بلي مو اون ديكسيونير. عندي في، اش كتعني هنايا؟ في كان في الديكسيونير ملي كنبغيو نبحثو فشي على ان مو في ان ديكسيونير، كتعني في كتعني ان فيرب. ابريفياسيون هو اختصار ديال فيرب، عفوا هنا ار فيرب، يعني في كتعني لنا هي لابريفياسيون ديال فيرب. ا دي جي كتعني ادجيكتيف، هي لابريفياسيون ديال ادجيكتيف. ان ام كتعني لنا نون ماسكولين في لو ديكسيونير، نون ماسكولين، اسم مذكر ماسكولين. و ان اف كتعني نون فيمينين، ابريفياسيون ديال نون فيمينين، بمعنى اسم مؤنث. On passe maintenant à la quatrième question. Je cherche 3 mots qui commencent par la lettre T et je les classe par ordre alphabétique. Donc هنايا نتوما غتجيبوا واحد 3 ديال الكلمات كيبداو بلا لتر تي، ومن بعد كلاسيوهم حسب ترتيب في ديال الالفابي. دونك غنجيبو حنا واحد ليمون، نقولو مثلا هنايا نكتبو هنا مثلا تيرمينال، تيرمينال، ها هو تي، ونكتبو مثلا طاغ، ونكتبو مثلا طورتي،
سلحفاة طورتي. نرتبوهم غنبداو هنا تي هنا تي هنا تي هنا او اكسون هنا ا هنا او دونك لا لتر ا هي اللي كتسبق سي لا لتر ا كي بريسيد دونك غنكتبو هنايا نرتبوهم نكتبو هنايا طار تابعاها هنايا او اكسون هنا او دونك سي نورمال غتكون تيرمينال هي اللي تابعها تيرمينال و في الاخر غتكون طورتو هي الاخريه طورتو لان عندها لا لتر او طورتو. ندوزو الان لا برودكسيون اكريت. recopie les phrases dans l'ordre. قالك هنايا غادي نعاودو هاد لي فراز هادو نرتبوهم نكتبوهم في لوردر ديالهم باش يعطيونا ان تكست. مثلا دونك عندنا Pierre ne l'a jamais revu, alors le ballon s'est envolé. L'autre jour, Pierre avait un beau ballon rouge, soudain il a lâché la ficelle. دونك هنا باش نديرو يكون هاد الترتيب هو ترتيب منطقي، يعني يدير واحد النص dans un texte. دونك باش غادي نبداو شوفوا معايا هنا Pierre ne l'a jamais vu. اذا هنا ما يمكنناش نبداو بهاد لا فراز هادي. عندنا alors le ballon s'est envolé كذلك ما عارفينش اش من بالون هنا وديال من. l'autre jour Pierre avait un beau ballon rouge وعندنا soudain. اذا هنا ما يمكنش نقولوا soudain فجأة. علاش؟ لان ما كنعرفوش الحديث علاش كيدور، وبالتالي غتكون هاد لا فراز هادي هي نيميرو 1. من بعد غتكون دي. L'autre jour Pierre avait un beau ballon rouge, soudain il a lâché la ficelle. اذا كانت عنده واحد البالون روج ربما كان رابطها بخيط une ficelle. من بعد اش وقع alors le ballon s'est envolé. مشى هذاك لو بالون s'est envolé بمعنى طلع في الفضاء envolé. دونك هنا 3 وهذه هي الرابعة. دونك نكتبو هذاك النص l'autre jour Pierre avait un beau ballon rouge. soudain فجأة اش وقع il a lâché la ficelle يعني طلق هذاك الخيط. il a lâché au accent la ficelle la ficelle virgule alors اش وقع le ballon s'est envolé بمعنى ارتفع الفوق في الفضاء s'est envolé. point Pierre ne l'a jamais ما عمرو عاود يشوفو on l'a jamais revu. نقطة. complète les phrases avec les mots suivants. عندنا pour, donc, car, comme, mais, quand, ni, ثم دونك عندنا هنا 1 2 3 4 5 وعندنا هنايا 1 2 3 4 5 6 7 8. اذا هنايا راه بعض الكلمات هنايا غير للتمويه فقط. اذا هنا خصكم تردوا البال. غادي نجيو لا بروميير فراز tu as bien appris ta leçon, tu auras une bonne note. قالت ليه قال ليه راك فهمتي مزيان الدرس، اذا غادي يكون عندك غتحصل على واحد النقطة مزيانة une bonne note. tu as bien appris ta leçon. دونك اش غنقولو هنايا donc tu auras une bonne note. nous irons à la mer, les vacances arriveront. غادي نمشيو للبحر les vacances مني غادي تجي العطلة. دونك quand les vacances arriveront. عندنا كذلك je mets mes baskets courir. لاش غندير لي مي باسكيت pour courir. دونك غندير هنا pour courir باش نجري. je vais chez le médecin, je suis malade. علاش غنمشي لعند الطبيب؟ لانني مريض. car je suis malade. ولا parce que car هي بحال parce que. Paul suce encore son pouce, un bébé. ومازال كيرضع في صبعو بحال شي صبي صغير. دونك غنديرو هنا comme
مثل comme un bébé. Et donc j'espère que vous avez compris ce que nous vient de citer. نتمنى تكونوا فهمتوا هادشي اللي صححنا. هو كان جامع لمختلف الدروس لا كونجيغيزون لا غرامير، جميع الدروس اللي درتو. نشوفكم في حصة أخرى إن شاء الله.